شلونكم؟ هنا احنا بهذا المكان مال الملاعب، شفتوا؟ اكو واحدة يخوفن وعندهم العمر، وعندهم همين العمر، عم يخافون اذا الاطفال يخافون. هسه ابوي وامي دا يجيبون تكتات بال line، شوفوا. هاي والله ما اعرف شنو جايبين هواي تركات، بس هن من خلصين عم هواي. إذا تشوفون هاي المرجوحة، المرجوحة اللي هناك فوق جاي تشوفوها، شوفوا وياه كلش يساعدكم من السماء، كلش قوية. وأعرف أمي ما حتقدر تشيل بيها عم تخاف علي obviously. بس شوف هذا ال slide، هاي ما فيها الخوف، هاي سهلة، بس إذا تشوفون هنا صدقيني. شوفوا هاي اخاف عليه، هاي همين يخوف، شنو هاي؟ يجيك يسوي ويا هذا انه شلون واحد راح يدوخ، probably واحد يتزوع.